المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. الله جل مجده الكريم دي حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و اشرف و ارفع و اعلیٰ وچ بے حد تو حساب درود و سلام. اللہ کریم دی حضور دعا ہے اج دی بابرکت اور بامقصد حسین بزم قبول و منظور فرمائے. اس مقدس اجتماع دی بدولت اسلام غلبہ، مسلمانوں عزت و وقار اور اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. خالق کائنات جملہ بھر مظلوم مسلمانوں عزت و سربلندی، بالخصوص مجاہدین فلسطین محافظین بیت المقدس کو فتح و نصرت نصیب فرمائے. مجاہد اسلام محمد اسماعیل حانیہ شہید رحمت اللہ علیہ سمیت جملہ شہدائے بیت المقدس نو رب ذوالجلال درجات بلندی اور انہاں دے خون دے ایک ایک قطرے دی بدولت اسلام نو انقلاب دا نور اور سانو سارے نو بیت المقدس دی آزادی دیکھن دی اللہ توفیق. مادر وطن پاکستان معاشی تجارتی اقتصادی ترقیاں نال اللہ کریم مالا مال فرمائے. نظام مصطفیٰ دی مقدس بہار اس ملک جنہاں صفاق ایار مکار بدکار یہود و نصارہ و قادیانی کے سہولتکار اس ملک کو نظریاتی طور پہ کمزور کرن دی ناپاک کوشش مصروف نے اللہ کریم انہاں دی غلیظ ذریت تو اور انہاں دے گھٹیا وجود تو اس قوم نو اس ملک نو پاک. جس جس نے قادیانیت دی سہولت کاری کی تھی کرن وچ مشغول مصروف ہے اللہ کریم اس نو اس دی حرام خور ذریت سمیت نشانِ عبرت. میرے تو قبل بڑا خوبصورت خطاب اساں سماعت فرمایا بلکہ خطابات حضرت علامہ میروی صاحب اور خطیب پاکستان استاد الخطباء علامہ حافظ محمد فاروق خان سیدی مدز اللہ والعالی انہاں دے حکیمانہ اور خوبصورت خطابات اللہ کریم سانو سارے نو عمل دی توفیق. یادگار اسلاف استاد العلماء حضرت صاحبزادہ مفتی ارشاد خان صاحب، فاضل جلیل استاد العلماء صاحبزادہ محمد طارق اقبال صاحب، برادر مکرم صاحبزادہ حسین خان صاحب اور اج بھی اور ہمیں
ہمیشہ ہی بزم دے نوجوان میزبان عبدل عزیز برادر مکرم صاحبزادہ حسن خان صاحب خان بادہ علامہ خدا بخش قدر اللہ کریم اس گلشتہ بہار صاحب ہمیشہ سلامتی اور برکات نصیب فرمائے اس مرکز کو اللہ کریم آباد و شاد فرمائے صاحبزادہ صاحب فرما رہے سن بھی شجاعت والے پیار کرتے ہیں یقیناً دے کہ میں نے شجاعت نال علامہ مجاہد اسلام محافظ ناموس رسالہ مجاہد تحریک ختم نبوت جرت غیرت اخلاص الہیت دی عملی تصویر اور اپنے قائد دی محبت اور انہوں دی رفاقت اندر ہر دم مستقر رہ کے تمام اپنے معاملات تو دور ہو کے صرف اسلام دی نشر ثانیہ دا خوبصورت خواب لے کے میدان اتر کے دکھ چھان اندھیری طوفان صحرا چٹان بھی پرواہ کیتے بغیر سینہ تان کے میدان اترن والے حضرت علامہ محمد اقبال اظہر رحمت اللہ علیہ دی وجہ نال مینو شجاعت نال عقیدت اور یقیناً یہ ساری برکات انہاں دی قربت صحبت اور انہاں دی دتے ہوئے اصول اور ساتھے نے اللہ اس مرد درویش دے مزار نو بکائے انوار اور جنہاں نے سانو علامہ اقبال اظہری جیسی شخصیت دتی پھر اس تربیت تے اس فکر دا کی آلہ ہوئے گا جنہاں دا نام علامہ محمد خدا بخش رحمت اللہ علیہ. گرامی قدر بزرگوں علامہ صاحبزادہ حسن کو بہت سمجھدار اور ذہن کے کہ عرس مبارک نال شخصیات کے نال اس مشن کو بھی نمایاں لکھیا کہ جس مشن پہ یہ دونوں باپ بیٹا سپاہی سن وہ مشن ہے ختم اور جس بندے کا مشن ختم نبوت ہوئے وہ بارے کس صدی دے مجدد کے مرد کلندر نے ویل چیئر سے بہ کے آخیا سی مالک کو کنڈ نہیں لگن دینا. اچھا جی میں مالک کنڈ نہیں لگن دیں وہ میں بابے کی ماری تے بابے کی فکر تے بزدل بندہ ہل چکا اس واسطے کہ بڑا اس دور کا وہ مرد کلندر جس نے ایک نیا بل بلا عنایت فرمایا. حساس ترین مسئلہ ہے ختم ہولی ہولی بول نبوت اور یہ حساسیت و اہمیت اللہ کے کرم نال اللہ نے جس قبیلے جماعت سواد اعظم کو عطا فرمائی ہے وہ تسی ہو. اللہ کریم بے نیاز ہے اگر چاہے کہ وہ ڈائریکٹلی بھی ہدایت دا سامان فراہم کر دے لیکن اللہ نے ایسا نہیں کیا. انہیں ہدایت دے اہتمام نہیں انبیاء و رسل نو کائنات تے جلوہ کر فرمایا. جنہاں لوگاں نے اس بات تے بل اجماع اتفاق ہے کہ جنہاں لوگاں نے نبوت دی دہلیز رسالت دا پوا چھوڑ کے خدا دی خالق دی رسائی دا اہتمام کرن دی کوشش کیتی وہ پھر کامیاب تے کامران نہ ہو سکے البتہ وہ گمراہ ہو کیونکہ بغیر نبی و رسول دے ہدایت کا تصور نہیں. اللہ نے انبیاء کرام کی قربت و صحبت اور برکات بھی تخمی ہے. اگر وہ بندہ خود اقرار کرے کہ میں
چلتے پہاڑ جناب دریا، رکے پہاڑ، صحراواں دی خاموشی، چٹاناں دی سختی ویکھ کے تحقیقات دے مراحل تو گزر کے اس نتیجے تے پہنچیا کہ اس کائنات میں کوئی چلاون والا ہے، کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، کوئی خدا ہے۔ میں اپنے طور پہ تحقیق نال اس نتیجے تے پہنچیا وہ بھی گمراہ کہلائے گا، کامیاب نہیں کہلائے گا جب تک نبوت دی دہلیز نال تعلق نہیں رکھے گا۔ وہ دی وجہ کہ اگر عقل و دانش کے اس تصور کو استعمال کر رہے ہیں تو پھر وہ یقیناً وہ عقل و خرد کی وجہ نال ڈھیر ساری جگہ پہ موڑ دے وہ خطا نہ وہ کل کے تمام ہوئے گا۔ اور جنہاں لوگاں نے نبی نو چھوڑ کے رسول نو چھوڑ کے خدا دے حضور وہ دے خالق اور مالک ہون دی تلاش واسطے نکلے وہ پھر مظاہر پرستی میں مبتلا ہو گئے۔ کسی نے سمندر دی تغیانی نو ویکھیا تے اونو خدا من بیٹھیا، کسی نے دریاواں دی روانگی دا تسلسل ویکھیا تے اوتھے دل ہار بیٹھا، کسی نے اگ دا پھکدا ہویا پڑاؤ ویکھیا، بھانبڑ بھڑکدے ویکھے، شولے نکلدے ویکھے، پتنگے سڑدے ویکھے، انہاں نے اس طاقت تو مبہوت ہو کے مجبور ہو کے اونو خدا منیا۔ جنہاں نے پہاڑاں نو زلزلیاں دا نوٹس نہ لین تے ویکھیا انہاں اودی طاقت و استقامت دی وجہ نال انہاں نو خدا من بیٹھے۔ گویا ستارے، شمس و قمر، مختلف چیزاں نال لوگ جڑ گئے، جنہاں نے مظاہر پرستی نال جڑ گئے انہاں حقیقت دے راہ تو دور ہو گئے بغیر نبوت و رسالت۔ جنہاں نبوت و رسالت کے دروازے نال جڑے، اس واسطے اللہ نے کتاباں کائنات وچ نازل فرمائیاں آسمانی سہایت، پھر انہاں دی اس تبلیغ اور انہاں دے اس فرمان اور احکامات کو خالق لم یزل نے بدیا تک پریکٹیکلی منتقل کرن لئی ایسی مقدس شخصیات نو کائنات وچ بھیجیا کہ جیڑی شخصیات نے احکامات خداوندی پہ بھی نو عن عمل کر کے پریکٹیکلی لوگاں نو دسیا کہ احکامات خداوندی انہاں دا اس انداز وچ امپلیمنٹ ہونا ایک کائنات وچ انسان دی ہدایت لئی ضروری ہے۔ یعنی اس تبلیغ نو، اس حکم نو پریکٹیکلی شخصیت اندر ڈال کے پیش کیتا انبیاء کرام نے اپنے عالمگیر مقدس کردار نال، پھر اس رسالت دے نبوت نال تعلق رکھن دی ایک حساس اور انتہائی اہم چیز ہے کہ ظاہر ہے اس ذات کو پھر کج مننا ہے۔ یہ دو پہلو نے، ایک پہلو یہ ہے کہ نبی نال تعلق رکھنا، کیونکہ اس کو بغیر ہدایت دا اعتماد نہیں، وہ تعلق کے جو رکھنا ہے، پھر اس تعلق لئی ضروری ہے کہ نبی نو کچھ منیا جائے کہ جیویں او دے رب نے حکم فرمایا ہے۔ نمبر ون، یہ تصور ختم کرنا پائے گا کہ نبی دے بچے ساڈے بچے، نبی بھی کھاندا ہے اسی بھی کھانے ہاں، نبی بھی غلطی کر سکتا ہے اسی بھی غلطی کر سکتے ہیں۔ اگر یہ تصور آئے گا ہدایت بھی نہیں نصیب ہوئے گی تے گمراہی تے یقینی ہو جائے گی۔ یعنی اس کو اتنے ہو کے سوچے کہ اے وہ ذات ہے جیڑی بارگاہ قدس کو لے کے سانو پہنچان والی ذات ہے، یہ بھی ادھر لینا اور ادھر اس حکم کے فرمان کو لوگوں تک منتقل کرنا، وہ کی بننا پائے گا کہ وہی نشست بھی بے مثال ہے، نبی دی چال بھی بے مثال ہے، نبی دے رشتے ناطے دا تعلق جوڑنا بھی بے مثال ہے، نبی دا میدان جنگ وچ اترنا بے مثال ہے، کھانا پینا دیکھنا پالنا ہر شے بے مثال ہے۔ یہ مننا پائے گا تو جا کے خیرات کنویں تو لبے گا، اس تو بغیر
ایک یہ تصور، پھر اسی طرح حساس مسئلہ تواڈے واسطے اہل سنت و جماعت جڑا اعزاز ہے، یعنی اس تے تساں ناز کرنا کہ اور پھر سوچنا کہ علامہ خدا بخش ادھر نال پیار کیوں ہے، علامہ محمد اقبال ادھر چکے کیوں لگتے، غزالی زمان راضی دورہ حجت الاسلام سید احمد صحیح اقبال ادھر چکے کیوں لگتے، امام اہل سنت حجت دین و ملت سیدی امام احمد رضا محدث بریلی چکے کیوں لگتے، اس تو تسی اندازہ کرنا ہے کہ پہلی بات یہ حساس نسبت عنایت فرمائی، اور دوسری بات یہ فرمائی کہ اس اس حساس مرحلے سے آ کے پھر الوہیت وال نہیں جانا، کہ تسی مقام و مرتبہ بیان کرو تو ذہن وچ رکھنا ہے کہ کائنات عالم اندر عزتاں رزق روزی دیاں پتر دیمن والا اور عبادت کے لائق سجدے کے لائق صرف اور صرف خدا ہے، اور کائنات اللہ کی مخلوق وچوں محبوب مقدس ترین ہستیاں انبیاء نے، اور انبیاء وچ سب تو افضل تے اشرف مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی مخلوق وچ حضور جیسا نہیں اور حضور مخلوق اندر سب تو افضل اشرف اعلیٰ نے اور خالق نہیں، اس مقدس رشتے کو پختہ کرن والا اس نسبت کو انہوں احمد سید قادری آکھو، انہوں خدا بخش اظہار آکھو، انہوں امام احمد رضا آکھو، انہوں تاجدار بولنا سید و نام دہلوانی آکھو، انہوں خواجہ خیر محمد شاہ جمالی آکھو، یہ وہ لوگ نے جنہیں دونوں چیزوں نال جوڑ دے ہیں، اس واسطے علامہ فاروق خان سیدی اشارہ فرما رہے سن، اگر کوئی پیر کوئی مولوی کوئی مرشد کوئی ہادی کوئی رابر کوئی جناب قائم ان حساس رشتیاں کو لے کے پھر اس حساسیت نو بیان کرن والے پریکٹیکلی مصطفیٰ دے آل دے اصحاب دے حوالے نال اگر کتے جا کے ترکڑی اٹھا کے تو ناپ تول دی کوشش کر کے جے نظریہ کمزور کرے، اودے کولو بچنا ایک ضروری ہے جی میں اپنے آپ کو کسی خطرناک چیز تو بچانا ضروری ہے، نہیں کہ پھر یہ اور کچھ نہ بھی ہویا تے پہلے انہوں نے شکار کرنا ہے تواڈے میرے ایمان دا، تے ایمان دے عقیدے دے ڈاکو خطرناک نے، دوجا نظر آتا ہے جڑا اپنا اس لباس وچ ہوندا ہے اودی پہچان بڑا مشکل ہوندی ہے، اس حساس مرحلے نو اے دے اوتے ویکھو کہ اللہ نے سارے نبیوں نو شاناں دتیاں لیکن حضور فرما دے فضلت علی الانبیاء بست اعطیت جوامع القمر ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض طهورا ومسجدا وارسلت الى الخلق كافه وختم بي النبيون او كما قال، خود ارشاد فرمایا اور اس آپ کے ارشاد عالی کے فرمان عالی کے 1400 سال بعد امت محمدی قائم ہے اور قائم رہے گی، پھر نبی دی بارگاہ نال جدو تعلق ہوتا ہے تے پھر نبی جدو جلوہ گر ہوتا ہے کائنات کے، نبی پھر معجزہ کائنات وچ لوکاں نوں اللہ دی عطا نال اودے کول معجزے دا ظہور ہوتا ہے، ادھر تے متقدمین متاخرین نے دو پہلو بیان کیتے کہ نبی دا کتنا اثر ہے معجزے نال، کیا ہے یا اودے اندر آپ دی خواہش ہوندی ہے اور اودا کتنا عمل دخل ہو گیا، یا اس خارق عادت معجزے پیچھے اللہ دے اس فیصلے دا امر ہوندا ہے، فرمایا دوویں چیزاں نے، یعنی کدے کدے ایسا ہوتا ہے کوئی ایسا امر کہ جتھے رب خود اپنے نبی دی شان ظاہر کرن لئی وہ تعلق دستا ہے کہ خالی ہاتھ نہیں آیا، لوگ جگر گوشہ مفتی عالم پاکستان میرے محسن و مربی مشفق مرشد استاد
حضرت قبلہ مفتی محمد ہدایت اللہ مسروری علیہ الرحمہ آپ دے لخت جگر نور نظر دے بیک وقت دو لخت جگر نام نصیب ہے صاحبزادہ مفتی محمد عثمان صاحب اور صاحبزادہ محمد فاروق صاحب ماشاء اللہ بزم دے حسن مینو اللہ دی قسم ہے مینو میرے دین نے بڑا پالے
لیکن اگر دین قربانی لوے ختم نبوت دے ناں تے میں اپنا سب تو پہلے پتر پیش کر کے اپنے آپ نو پیش کر دیاں گا میرا سب کچھ میرے محمد دے دین دی برکت سبحان اللہ مدحتِ مصطفیٰ کی سزا دو مجھے ذکر شاہ عرب سے رکوں گا نہیں چاہے سو بار سوڑی چڑھا دو سبحان اللہ ٹکڑے ٹکڑے کرو میرا سارا بدن آگ روشن کرو اور جلا دو مجھے جب میرے جسم کی راکھ بن جائے نا پھر یوں ہی ہوا میں اڑا دو مجھے ایک دو دن نہیں روز محشر تلک بس نبی کے گدا کا یہ وعدہ رہا جس طرف جس جگہ سے ہوا آئے گی یا نبی یا نبی کی صدا سبحان اللہ توجہ ہے کہ نہیں مجھے پال ہے تو دین نے سانو کمی دے رہا نہیں دیتی تو مرد ہوں نہیں بھی جانے بندے مردے نہیں ہوں دے اللہ کرے تو ہمیں کچھ نہ ہوگے دین دے نام تے مری ہے سبحان اللہ تو عرض کر رہے ہیں نبی دے غلامو میرے پیارے بزرگو انہاں کیا منزل وہ تو ڈرتا کوئی جا کے بچا لینا مرزے دے مچھندر تے مالسی لوگاں نوں دستے کو آؤ معجزے ویکھو منگل والے دن آ دینا پتڑ بھی لڑ لے کے ٹر پے جائیے ایسا مڑ بھی قسم خدا دی میں نہ شہباز شریف صلی اللہ علیہ وسلم اب کرتا ہے نا میں ویکھدا مڑ بھی آمد پاکستان تو چچڑ طرح چوسیا سانو مڑ بھی آئے قوم آن کے پاس اپنے جھنڈے مڑ بھی لا کے آ گئے پاکستان زندہ باد اجے ساڈے کول کی لگو جڑا چپ کے اللہ کرے آپ ہی دا مشیر بنن یا چاچے دا مشیر بنن جڑا بولے اللہ کرے مدینے دی بس سبحان اللہ توجہ ہے کہ نہیں میرا کیڑا میں مرزا غلام قادیانی نامی اس بندے نے روپیے پانچ دیتے ہیں کہ منگل والے 12 بجے کھوتا کھوئے چکنا نصیب اپنا ساڈے نصیب کہ سانو اللہ نے نبی وہ دتا ہے جڑا 7 لاکھ نبیاں دا امام ہے رسولاں دا سلطان ہے اور ختم نبوت دا پارا سب تو بڑا پہلا اس تو بڑی ہور کوئی خیر برکت والا پہلو نہیں میں نہیں گل کر رہا فناف الرسول مامور من الرسول تاجدار گولا بابے میرے علی شاہ صاحب نے فرمایا سی جیڑا ختم نبوت دا کم کرے گا میرے آقا رحمت کونین دی اکھ وی ہوے گی اودے تے ہاتھ وی اس واسطے موجودہ اتنی عظمت تے شان والی او پہلو ہے جنوں لوگاں نے ویکھیا سامنے اور سارے نبی معجزے لے کے آئے سنیو علامہ اظہر دے گلشتاں وچ آون والے او تیرا میرا نبی معجزہ بن کے آیا ارشاد خدا وندی اما کان محمد ابا
برداشت کی دیا پرچے بھی چلے اچھا انہوں نے اولاد
مرکد نو بکا نور فرماوے بابا سا سبق بھلے نہیں پڑھیا پڑھیا میدان دشمن نو للکارے والے غیرت مند بابے آ سانو تیرے مزار دی مٹی دی قسم ایسا سبق نہیں کھلے سبحان اللہ سبحان اللہ حالات جتنے خراب ہو جاویں اسا مہنگائی دے طوفاناں نال ٹکر لے لواں گے سیاسی چوگادری نال ٹکر لے لواں گے اسا عالمی دنیا دے ایجنڈا نال ٹکر لے لواں گے اسا قسم خدا دی دلالا بروکراں نال ختم نبوت دے دشمناں نال قادیانی دے سہولت کاراں نال ٹکر لے لواں گے مگر بابا تیرے ڈٹے مشن دے بابے رضوی دی لگائی ہوئی جاگ نو کڈ نہیں لاواں گے وجود پاویں ٹوٹے ٹوٹے ہو جائے بچے سبا کر لو ساڈے گھراں نو آگ لا دو ساڈے وجود تے چیتڑے اڑا دو سانو مار کے درخراں نال لٹکا دو اسا قسم خدا دی آنکھ دے رواں گے وہ جس کے لیے اکبر نے کیتا ہے اج
ਸਾਹਬੀ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਆਦਿ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗ ਸਤੂ ਆਮੀਨ ਆਖੀ
میں تقریر کر سکوں. سبحان اللہ سبحان اللہ. انہیں آخیا میں دعا منگا گا آمین. انہیں کیا تو دعا منگ میں آمین. ایک نے آخیا اللہ جدو میدان چ جاواں میرا دشمن تکڑا ہوئے موٹا ہٹا کرتا میں اونوں مارا ہوں مینو مارے مڑ مینو چھیلا پھر میں اونوں میں مارا اودی طبیعت سے کامڑ اونوں کھینچ کے دھیو کے میں لٹاواں بلمیا پاواں تھلے میں اودے سینے تے بیٹھ قادیانیوں کے سہولت کار صاحب یہ بھی ساری طریق ہے ان شاء اللہ نانکے مرضی چپیٹا مارا سوچنا فرمانا کیونکہ اس کو پہلے کہ کوئی بندہ ملا کہ شدت پسند ہے شدت پسند نہیں اور تنگ باز دیا پترا شدت پسند ہی نہیں اپنی طریق پہ دسنا تینو اپنی طریق چنگی لگتی ہے سانو اپنی تینو سانو سب کی لگ دے توجہ ہے کہ نہیں سبحان اللہ انہیں آخیا پھر میں انہوں نے ایڈی چھل مچھ کرا دیا دے اینڈ وجود دے انگ انگ میں ہلاما پتہ لگے نبی علیہ کن چھل میرا دشمن ہوئے موٹا تازہ میں وہ جنہ لڑاؤں میرے نہ لڑے موڑ میرے پائے جاوے سینے دے اوپے میں ٹھیکے میں گسیسے میں مارے موڑ میں تو قتل کرے موڑ میرا کان وڈ دے وے موڑ ناک وڈ دے وے او قادیانیاں دے سہولت کار ڈنڈے دے انگریزا میری طریقے مڑ میرا نک وٹے کن وٹے وجود دے ٹوٹے کرے ٹوٹے کر کے سٹ دے وے مڑ انجی جناب شہرا وچ کمو جاون مڑ پرندے آون اڈ دے آون کھا جاون مڑ پرندے مینوں کھا جاون ہوا اڑا جاوے مڑ زمانہ گزر جاوے قیامت آ جاوے اونچی کرسی ہوے سوا لکھ نبی سامنے ہوے مقام محبوب تے جلوہ گر ختم نبوت مڑ میرے کن کٹے نک کٹے وجود کے ٹاپ ٹکڑے بکھیر دے پھر جو اڑ جائے ہوا لے جائے پرندے کھا جان مڑ اچی کرسی مسند اچی مقام معبود تے جلوہ گھر رب مینوں پوچھے تینوں کی مارے آتے کیوں مارے میرا رب پوچھے اوہدے پوچھن دا وی مزہ میرے دسن دی وی جس آوے میرا رب پوچھے مڑ میرے اگ اگ وچوں کٹے گھومن والے پرندیاں دے پیڑ وچوں نکل کے زمیاں چوں نکل کے پہاڑاں چوں نکل کے پھر وجود جڑے وجود دے جڑن دے پھر اگ اگ وچوں آواز آوے Come on.
قادیانیہ والو دشیدہ دے رشتے کیا کیا انعام آ گیا لیکن میں سلام پیش کرنا پاکستانی بڑے ہو بچے ہو بھکھا نال لڑ رہے ہو بھکھیا نال لڑ رہے ہو لیکن قسم خدا دی تساں بچیاں دے زیور بیچ کے بھی انہاں بھکھیاں دے منہ بھر رہے ہو پر تساں قادیانیاں دے پاسپورٹ تے انہاں دی دولت نو اینج لت مار کے دستے ہو نانا اساں نچن گاون والیاں دے پتر نہیں ختم نبوت دے نعرے لاون والی قسم خدا دی ختم نبوت دے بارے جدو بھی پوچھنا ہے امام نورانی کول پوچھنا ہے کیونکہ صدیق اکبر کا پتر ہے نا ظاہر ہے انہوں کی لگے گا چیزاں نہ
وہی کیے آئی شیل ہیلپ یو. اب وہ سنو انگریزی گلابی انگریزی آئی گو ٹو پشاور. کیا گرے کیا مزاج ہے اور تواڈے کول پوچھنا ایک پاسے اس میں غیرت نو ہے جدی وہی پئی ہوندی ہے ایک پاسے دوسرے پاسے او فیصلہ خود کرو قادیانیت دے نال تعلق رکھن والے نو آکھ رہے ایک پاسے اعلان ہو رہے Yeah.
चीर के रखा